جیویں کہ تساں ݙٹھے تھٻا کھن، آؤ بھائی جلو، تھٻا کھن گھاہ پٹے۔ تے اماں آکھے کوئی نہ، توں ونڄ ڈھانڈے کوں پاݨی پلا، ٹائم ݙیسن۔ ایں ٹائم ٹائم تھی ڳئے، تقریباً 10:30 the time تھیندا پئے۔ تے ویور میݙے کول موبائل ہے ہکو ٻیا ہے ریموٹ، تھوڑا جیہاں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے ویور؟ ساری سنگت کوں نا فرحان سرائیکی دی طرف توں محبتاں بھرا سلام تھی ڳیا ویور۔ تے ویور ویڈیو شروع کرݨ کنوں پہلے نا جلدی جلدی میݙے یوٹیوب چینل فرحان سرائیکی کوں سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیسو۔ ویور اڄ دی ویڈیو شروع کرݨ دا میں گھروں سٹارٹ کینی کیتی، میں آیا ودا ہامی ٻاہر تے امی جان ہوراں آ ڳئن، آکھے نے کہ ڄلدے نا گھاہ پٹوا گھن ساکوں نال واڑاں اچوں۔ تے گھاہ تہاکوں پتہ ہے ویور ایݙے کوں سامݨے گھاہ ہن فی الحال چھوٹے چھوٹے۔ چلو میں آکھے واڑاں اچ گھاہ اونویں پئے تھیا یار، یکا بھوں کھا کھا تے نا جانور، گرم بھوں ہوندے نا، گرم بھوں تہاکوں پتہ ہے ویور ٻہوں فائدہ مند کینی ہوندا، نقصان ہوندے جانور کیتے۔ تے ویور اڳے میں نقصان چاتی کھڑاں ایں چیز دا۔ میݙے جیڑھے منجھی ہن نا ویور، ہک ݙو دفعہ میں لوا تے آیاں تے او دوبارہ پھر ڳئے۔ ایہو گرم بھوں گھت گھت تے۔ ویور ہݨ میں چلدا پیاں، او سامݨے اݙو ݙیکھو، او اتھاں اچاں، اتھاں کھڑے ویور بھوں، مطلب گھاہ، بھوں آ ڳئے، سوری، گھاہ ہے، اتھوں گھاہ پٹینے، گھاہ پٹ تے تے ول شام کوں ٹک تے او سٹ ݙیسوں۔ ویور کجھ او کھا گھنسن، کجھ ول شام کوں بھوں لو ݙیسوں۔ تے ویور آؤ ول چلدے ہیں آپاں، گھاہ پٹینے، گھاہ پٹ تے تے ول ولدے ہیں گھر۔ ڈھانڈے کھڑے ہوسن میݙی تانگھ تے ویور، ݙینہہ ݙیکھ گھنو، سر تے چڑھ ہے تے دھپ بہت زیادہ ہے۔ میں امی جان ہوراں کوں آکھیا وختی پٹݨا ہئی، میکوں وختی ݙسو، میں پہل وختی وختی بندہ یار، تہاکوں پتہ ہے گرمی پئے ویندی بہت زیادہ۔ اڄ کل اونویں گرمی زیادہ پوندی پئی ویور، بہت زیادہ گرمی پوندی پئی ہے۔ تے ایں وجہ کر کے میں آکھیا جلدی ݙسو آ، جو جلدی جلدی بندہ پٹ گھنے گھاہ۔ چلو خیر، ادھا جیڑھا کجھ ہے گرمی نال لڑدے ہیں، کل ول ویور انشاءاللہ، کل آپاں ول جلدی جلدی گھاہ پٹ آسوں۔ باقی ویور اے درخت ݙٹھے وے سامݨے کھڑے جیڑھا، ایں درخت دا ناں میں نہیں ݙسیندا حالی، اڳاں ݙسیساں۔ تساں ݙسائے کمنٹ کر کے اے درخت کیڑھا ہے سامݨے کھڑے، ہک وار سامݨے ہے ککر نما تے پتہ نہیں ہے کیڑھا، اے تساں ݙسیسو کمنٹ کر تے۔ اور جیڑھے جیڑھے بھرا کوں پتہ ہے ضرور ݙسیسی۔ باقی ویور اے سامݨے پئے ٹب، اے ݙیکھو ٹب دے اتے ہن واڑ۔ آپاں اتھوں پٹینے گھاہ، ݙیہدے ہیں ڄلدے، آہدے تاں ہن گھاہ وݙا وݙا ہے، ݙیہدے ہیں چوکھا وݙا ہے، ڄلدے پٹینے کیویں ہے۔ ہوئے ہوئے، ویور گرمی بہت زیادہ ہے۔ چلو خیر، اے ہݨ پڄ آئے آپاں سامݨے ٹب دے، اے چڑھ ڳئے اتے، اے ہن سامݨے واڑ۔ گھاہ تھیا دا پئے ویور، گھاہ تھیا دا پئے ویور، چھوٹا چھوٹا ہے۔ اے ݙیکھو، واڑ ہی ہن تے گھاہ ہی ہے ویور، سامݨے سامݨے۔ اے سامݨے سامݨے ݙٹھے وے ویور، کیا بݨا پئے۔ اینکوں کھینن پلا، بھوں والا۔ ایندے وچ سارا بھوں ہے ویور، سارا پلا بھوں دا ہے۔ تے اے سامݨے ویور واڑ کھڑے، ککر ہی کھڑے سامݨے۔ او جھکی جا، میں او اتھوں آیا، او سامݨے والی جا تے ویور۔ چلو ویور، میں گھاہ پٹ گھناں، گھاہ پٹ تے ول ملدے ہیں آپاں، ٹھیک ہے؟ کہیں پاسے نہ ویسو، میݙے نال رہسو۔ تے ول آپاں چلدے ہیں ڈھانڈے کوں پاݨی پلاوݨے، پاݨی پلینے، انہاں کوں دھوینے، انہاں کوں اندر ٻدھینے۔ ویور اڄ گڈ نیوز کیا ہے؟ اڄ نا ویور میں سویر دی روٹی کینی کھادی، او بھلا کیوں؟ اڄ نال ہے ہمسایاں دی، کجھ مطلب پچھلے ہفتے فوتگی تھی ڳئی ہمسایاں دی، تے اڄ ہے انہاں دی جمعرات۔ اڄ ونڄݨے اتھاں، او پتہ لڳے کہ اڄ او پکائی کھڑن چاول مٹھے پھکے رلے۔ ویور اڄ ڄلدے ہیں، اڄ ول چاولاں کوں دھک ݙیسوں، تہاکوں وی ݙیسوں، ݙکھیسوں کہ کیویں چاول ہن تے کیا پکائے نے، کیا نہیں پکایا۔ ویور، اے سامݨے پڄے ہیں، گھاہ، اے گھاہ پٹینے۔ سامݨے ہے تاں چھوٹا چھوٹا، چلو جیڑھا کجھ ہے، بھوں دا اپݨا گدرا پیلا تھیندے نا، ڈھانڈے دا کجھ ساوا شاوا تھیندے نا۔ چلو ویور، میں ہݨ پٹینا گھاہ۔ میݙے بھݨیجا وی آیا ودے، بھتریجا وی آیا ودے، انہاں نال تہاکوں ملاقات کروینا۔ او سامݨے۔ اوئے، کیا کریندا کھڑے وے، ہیں؟ کیہدا پاݨی چائی کھڑے؟ ہیں؟ کیندا ہے؟ ٹھڈا ہے؟ لعنتیا پیوݨ والا، رکھ کوں ڈھک ݙے تے رکھ۔ اے ݙیکھو ویور سامݨے، اے رلے آئے ودن، دھپ اتنی ہے، ساݙا روح نہیں کریندا گھروں نکلݨ دا، اے بھڄ پن ساݙے رلے گھاہ پٹݨ۔ ٻیا ایݙوں اے ٻیٹھے ویور، اے ککر تھݙیندا ٻیٹھے، تھݙ ڳئے نا چوکا راہندے، تھݙ کیتے؟ اے سامݨے ویور ککر تھݙیندا ٻیٹھے۔ چلو خیر، میں گھاہ پٹینا پہلے، ٹائم بہت زیادہ تھی ڳئے۔ گھاہ پٹ گھناں، ول ملدے ہیں آپاں اڳاں۔ ویور، میں تاں جیویں گھاہ پٹݨ آیا، میݙے اتے تاں چڑھ ڳئے کویلیاں۔ میں آکھیا تساں گھاہ پٹو، میݙے کوں تاں نہیں پٹیندا۔ ساریاں کویلیاں چڑھ ڳئے ویور، ٻہوں جسم دے سارے۔ پتہ نہیں کتھاں آن کھڑے ہن۔ اتھاں سامݨے ککر تلے کھڑا۔ ݙیکھو ویور، میں آکھیا میں تاں ویندا پیاں ٻانہاں ٹاہلی تلے، تساں پٹو گھاہ۔ اور اے ݙیکھو سامݨے، اے ناڑی پئی ہے، کینی واہی کہیں وی، ساری میں خالی تے خالی پئی ہے۔ اپݨی زمین کینی، متاں آکھائے میݙی اپݨی ہے۔ میں مزدور ہاں ویور، گھندا وداں استادری، جیویں او تساں آہدے وے نا، کار، جیویں بندہ ہک کار رینٹ تے گھن آندے، تے میں ایویں ہک رینٹ تے زمین گھندا پیاں۔ ݙیکھو ول مل تاں ڳئی، لڳا تاں وداں پچھوں ویور، کیونکہ گھاہ کھواوݨا ہوندے ڈھانڈیاں کوں، بڑی مشکل تھیندی کھڑی ہے۔ میں گھاہ ہک وہایا تاں ہئی ویور، بس مسئلے ٻہوں وݙے ہن، اوندے وچ پھس ڳئے ہیں تے گھاہ نہیں تھیا، چس وس کینی کیتا۔ پر ہیں ٹائم تک میں 15-20 ہزار دا گھاہ گھن تے مُل کھوا چکا۔ تے فی الحال اللہ خیر کریسی، واڑاں اچ وی ہݨ اڄ پٹݨ آیا وداں، کوئی لبھ ویسی واڑاں اچوں گھاہ شاہ، کر ویسوں گزارا، ٻیا ہݨ کیا کر سڳدے ہیں، اللہ خیر کریسی۔ پر جیڑھے میں درخت تلے ککراں ݙٹھے ہوئے ککر، انہاں ککراں تلے کھڑا تاں ہاں، انہاں ککراں تلے او سامݨے ݙیکھو، او ݙیکھو۔ اے سامݨے ویور کانواں دا گھونسلہ وی ہے پیا۔ پتہ لڳیا اڄ میݙے اتے کاں حملہ کرینے، میکوں لڳدے۔ سامݨے اݙوں ݙیکھو ݙو کاں ٻیٹھے ہن، او ٻیٹھن سامݨے۔ اے ݙیکھو، اے ٻیٹھن۔ میکوں لڳدے اڄ میݙی شامت آئی کھڑی ہے۔ تاں ٻیٹھا تاں ہاں انہاں دی جگہ تے۔ کانواں دی آواز آندی پئی ہے۔ کجھ آندے تاں نہیں پئے، خیال کریں۔ آؤ یار، تہاکوں ہک چیز ٻئی ݙکھاواں۔ سامݨے سبزیاں ہن، بڑھے ہوئے بھنڈیاں ہن، پتہ نہیں کیا ہے، آؤ ݙکھینا تہاکوں۔ باقی ویور، ویڈیو چنڳی لڳدی پئی ہوئے، اچھی لڳدی پئی ہوئے، لائک، کمنٹ، شیئر، سبسکرائب کر ݙیسو۔ باقی تہاݙی محبتاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ ݙکھینے تہاکوں گھم گھما کے پڄے ہیں۔ میں کہ ویور شاید بھنڈیاں ہن، لیکن او واڑ ہن، پہلے دے بڑھے ہن تے وݙے وݙے تھئے کھڑے، ݙیکھو سامݨے، اے سامݨے۔ میں کہ شاید بھنڈیاں ہن، وݙے وݙے تھئے کھڑے ہن نا، ایں ڳالھ میں کہ شاید بھنڈیاں ہن۔ اے گھاہ ایݙے وی تھیندا پیا ہے ویور، چھوٹا چھوٹا، ایݙوں پٹیسوں، ٹینشن نہ گھنائے۔ لیکن ویور سفر ڈھیر ہے، ٻہوں زیادہ سفر ہے۔ چلو اللہ خیر کریسی۔ او آکھن نا، جیڑھے راہ ویندن نا، اوندا پندھ کیا پچھݨا۔ جیڑھے راہ نہیں ویندے، اوندا پندھ کیا پچھݨا۔ باقی ویور، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے گھاہ پٹیندے پن، گھاہ پٹ گھنن۔ میں آہداں چلو ہیلپ کروا گھناں بھا آلا۔ ٻڈھڑی اماں ہے میݙی، میݙے نال رلی ودی رہندی ہے۔ میݙے نال جانوراں دی وغیرہ دی کروائی رکھدی ہے۔ اوندا سہارا بݨے کھڑے ہیں بس۔ اور میں اپݨا ہی کم ہی کرینا، لکڑ دا، کارپینٹر دا میݙا کم ہے اپݨا۔ تے کم میݙا کجھ ݙینہاں توں ٹھپ تھیا پئے، بند تھیا پئے۔ تے میݙی پہلی ویڈیو ہوں اوہا اپݨے کم والی ہوسی۔ میں وچ سٹی ہوئی ہے میݙے یوٹیوب چینل تے ونڄ تے ݙیکھسو۔ میݙی اپݨی ویڈیو، پہلے میں او کم کرینا ہاں۔ پر کم نہ ہووݨ دی وجہ کنوں ول میں ڈھانڈیاں دے گھر کھڑا رہنا، ڈھانڈے وغیرہ دی کیتی رکھدا انہاں دے رلے۔ ماء پیو دا سہارا بݨا کھڑا رہنا۔ تے باقی ویور، تہاݙی زندگی دی خیر ہووے۔ گھاہ پٹیندے پن، میں آہداں رلے گھاہ پٹوا گھناں، ہیں؟ ہاں۔ چلو ویور، میں گھاہ پٹوا گھناں۔ ڈھانڈے دھپ تے کھڑے ہوندن تے انہاں کوں پاݨی شاݨی پلاوݨے۔ پاݨی پلینے انہاں کوں ونڄ تے۔ پر گھاہ پٹݨ کیتے ڳیاں، اڳوں ݙاتری کینی لبھی۔ او آہدن نا، جیہو سواں روح دے اوہو سواں فرشتے۔ چلو خیر ہے، میݙے نال ایݙے کوئی بھتریجے آ ڳن۔ ایݙا گپ شپ لینے۔ آ ایݙے آ، صمد ایݙے آویں۔ اے کیا چائی ودے؟ پچھاں کھڑ۔ اے ݙیکھو ویور، اے تاں ایݙے گھاہ پٹݨ آئے ودے، پاݨی رلے چائی ودے، اے ݙیکھو۔ ݙکھاواں پاݨی، بوتل ݙکھاواں۔ اے ݙیکھو، ٻیا اے ودے۔ کݙے آیا ودے؟ دھپ اچ۔ او ہݨ لڳی کھڑی ہے نا گرمی۔ ہیں؟ کوئی نہ، کہیں لڳی گرمی؟ ہاں۔ اے ویور اتوں گھروں ٹر پئے نا، اساں روکے سے، لڑݨ رووݨ پئے ڳئے، رڑݨ پئے ڳئے، جیویں لیٹریاں بݨیندے ٻال، لیٹریاں مارݨ پئے ڳئے، اساں آکھیا وینے رلے، وینے۔ جیویں کہ ویور تساں ݙٹھے تھبا خان، آؤ بھائی جلو، تھبا خان گھاہ پٹے، تے اماں آکھے کوئی نہ، توں ونڄ ڈھانڈے کوں پاݨی پلا، ٹائم ݙیسر دے، ایں ٹائم ٹائم تھی ڳئے، تقریباً 10:30 the time تھیندا پئے۔ تے ویور میݙے کول موبائل ہے ہکو ٻیا ہے ریموٹ، تھوڑا جیہاں ولاگنگ کیتے نا ریموٹ کیتی وندا ہک۔ میں کہ چلو ٻاہر کنوں کیا ہی میں کلک کرے نا تے میں ویڈیو شروع تھی ویندی جلدی جلدی۔ پھر میں آکھیا چلو ہݨ انہاں ہی ݙیکھو، اے میݙے نال ہن، جلو وے جلو جلو جلو، اڳوں لڳو جلو۔ بھڄ پئے میݙے رلے، دھپ زیادہ ہے تے ول انہاں کوں رلے گھدی وینا، آکھے نے تساں ونڄو گھر، ڈھانڈے کوں پاݨی شاݨی پلاؤ۔ تے انہاں کوں اندر ٻدھو چھاں دے، ٻاہر دھپ دے کھڑے ہوندے۔ اٹھی، اٹھی، اٹھی۔ اے میݙے رلے ویندے پئے، ہݨ اساں گھر ویندے پئے۔ Welcome back viewer, کجھ سفر کرݨ توں بعد پڄے ہیں گھر۔ گھر پڄدے نا سامݨے دروازہ ہی بند ہے۔ تے او سامݨے گھر کھڑے اپݨا۔ اے ݙیکھو ویور، سامݨے ہمسایاں دا کتا ہی ٻیٹھے، پٹ ہی نہ گھنے۔ خیال نال اوئے اوراں تھیا، پٹ نہ گھنے۔ اے ݙیکھو ویور، ݙیہدا ٻیٹھے، او نہ ہووے پٹ گھنے ساکوں۔ وینے دروازہ کھڑکینے، عروہ کوں کہنے دروازہ کھول۔ دروازہ میرے خیال ہے عروہ بند کیتی ٻیٹھی ہے۔ دروازہ تاں کھلا ہے۔ Welcome back viewer, گھم گھما کے پڄے ہیں گھر۔ اے ݙیکھو ویور، سامݨے جانور ݙیہدے ٻیٹھے میری راہ۔ کیڑھے ویلے آسن پاݨی پیسی، کٹے کوں ݙیکھو، کٹے کوں۔ اے ݙیکھو کیوں سر چئی ٻیٹھے۔ اے ٻیٹھے۔ پاݨی پیسو؟ ہیں؟ گھم گھما کے پڄے گھر، اے ݙیکھو سارے تاکدے ٻیٹھے نے، اے ݙیکھو۔ کھڑے ہوئے۔ پاݨی پیسو؟ ہیں؟ پاݨی پیسے؟ پاݨی پیسے؟ ہیں؟ اے ویور ہݨ انہاں کوں پلینے پاݨی۔ ݙیکھو رنگدے کھڑے، میری تانگھ دے کھڑے ہیں۔ پاݨی پلینے انہاں کوں۔ تے ویور میرے کول سٹینڈ ہے کنا، کوئی ڳالھ نہیں، کوشش کرینے بݨاوݨ دی۔ کہیں پاسے نہ ویسو، میرے نال رہسو، انہاں کوں پلینے پاݨی۔ Welcome back. سارے کوں پاݨی پلا کے ݙے، ݙیکھو سامݨے اے سارے نا، اے ٻدھے کھڑن طبیلے اچ۔ یار ہک چیز ہے، انہاں ݙو کوں ݙیکھو، انہاں ݙو کوں، انہاں ݙو کوں، انہاں ݙو کوں ویور فرق ہے۔ ݙیکھو ہک دفعہ ول ݙیکھ گھنو، اے ݙیکھو اے سامݨے۔ میکوں تاں فرق محسوس تھیندے، لیکن تہاݙے کنوں پچھدا پیاں، کمنٹ کر تے ضرور ݙسیسو انہاں ݙوہاں اچ فرق ہے یا کائنی۔ ویور، ہک میرے کیتے بیڈ نیوز اے ہے کہ ایں جیڑھے ویلے نا سارے کنوں اینڈ اچ سامݨے والا جیڑھا وچھا کھڑے، سارے کنوں اینڈ اچ ایکوں پاݨی پلائے تے اے نا تھوڑا جیہا لنگڑا تھیا کھڑا ہے۔ اے ݙیکھو نا، اے پتہ نہیں پچھلی، اے ݙیکھو ایں لت کنوں ہے، پتہ نہیں اے پچھلی لت کنوں ہے۔ ایں میرے خیال ایں پچھلی لت دے پر اچ نا ویور ایکوں لڳ ڳئے دھک۔ او سامݨے ݙیکھو، او کھڑی ہے سامݨے بندر۔ ایندے وچ ایکوں ٻدھینا، گھاہ شاہ گھتینا انہاں کوں۔ تے اتھوں میرے خیال ہے ݙوپہاراں کوں میں تھوڑی دیر پہلے ݙٹھے ایکوں۔ اتھائیں ٻیٹھا ہئی تے اٹھائے میں پاݨی کیتے، میکوں لڳدے اتھوں تلے لتھے، اتھوں ڈھہے پئے، اتھوں دھک لڳ ڳئے ایکوں۔ باقی ویور میں تیرے کنوں پہلے پچھے، انہاں ݙوہاں اچ فرق ہے کوئی؟ یار انہاں ݙوہاں اچ فرق ہے، لیکن او ݙیکھو، او ہک سامݨے او ڳاں کھڑی ہے تے ٻئی ڳاں ہک کھڑی ہے، اور او ݙکھے نا، اے سامݨے کھڑی ہے، اے ٻیٹھی ہے۔ ویور، اے ݙوہاں دے ہن۔ اے جیڑھا وچھا ہے نا ویور، اے ہے چھوٹی ڳاں دا، جیڑھی پرلی کھڑی ہے کالی، تے جیڑھی اے وچھی ہے ویہڑ ہے، اے ٻیٹھی ہے، اے وݙی ڳاں دی ہے ویور۔ تے انہاں ساریاں دی نا جیڑھی نانی ہے، او سامݨے آلی او وہیڑ ہے، او ڳاں ہے وݙی۔ ویور، اگر کوئی فرق ہوسی تاں میکوں ضرور ݙسائے کمنٹ وچ۔ باقی ویور، اللہ خیر کریسی، دعا کرائے کہ ہیں میݙے وچھے کوں نا زیادہ دھک نہ لڳایا ہووے، کیونکہ ویور چھوٹے چھوٹے ہوندن۔ اے ݙیکھو جیویں اے چھوٹے چھوٹے کھڑے ہن، ہک اے کھڑے تے ہک او سامݨے کھڑے ڳاں دے۔ چھوٹے چھوٹے ہوندن ویور، انہاں کوں پالݨ پوندے ہیں۔ ساݙی روزی روٹی ایہا ہوندی ہے ویور۔ باقی اللہ خیر کریسی، زیادہ دھک نہ لڳا تے شام کوں ایندی مالش وغیرہ کرینے تے ݙکھینے تہاکوں کیویں مالش کرینے۔ باقی ویور، میں دعا کرینا کہ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے اور تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے میں امید کرینا میݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ تے اگر جیں جیں بھرا کوں پسند آیا نا، اڳاں شیئر ضرور کر ݙیسی، تاکہ میݙی آوݨ والی ویڈیو انہاں تک ہی پڄ جاوے، تہاݙے تک ہی پڄ جاوے۔ انہاں کوں اے آکھ ݙیسو کہ لائک، کمنٹ، شیئر ضرور کر ݙیسو، باقی فالو ہی کر ݙیسو۔ میݙے یوٹیوب چینل فرحان سرائیکی کوں سبسکرائب ہی کر ݙیسو۔ باقی ویور، لو you تھی ڳیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ اپݨا ٻہوں ٻہوں خیال رکھیسو۔